बेचारा ये या अल्लाह खैर غريب باقة تزور وكي وش يا أخواتي بشي وقالوا له روح زي جا خوش وانا وقولوا له واني الموري ولا أنا معلوم يجي هذا في الرياض سيكون في الرياض بس بيتكو الأنوار मोटरसाइकिल कम किया बस वो चाचा खुद जा रहे थे देखो ये भाई साहब बहुत ही चलने वाला था zoom out ये वो सुबह ज़्यादा सोले अगर सूरत इधर स्कूटी दर्शन जाए لازم يوري هذا سيارات ما يستفاد يسوي الدكتور تو شو موجود sono carti وين خالي سوني فاستو المسافر يا كوري ओ भाई ओ مرة الناس جاي يدوري انا بوصل زور كده انا موتوسيكل اصلا عندي شاطر मोटरसाइकिल वाला